جی دا شاعری پہلے۔ کیوں مونجھا ہوندا من ساݙا، ساݙے گھر اڄ مانی ہووے ہا۔ واہ۔ واہ واہ۔ اساں رڄ کروں ہا ستوں دا، ساݙی جیکر نانی ہووے ہا۔ واہ واہ۔ واہ واہ۔ نہ آپ کوں بکھا ماروں ہا، نہ دل ارمانی ہووے ہا۔ جیویں ضامن ہاں پیا گھردا ہے، اڄ کوئی قل خوانی ہووے ہا۔ واہ۔ نت رن دے مہݨے سݨ سݨ کے دل شودا دھاں کڈھ گھندے۔ واہ۔ میں ذال کوں دڑکا ݙیواں چا، میݙے سوہرا جاں کڈھ گھندے۔ واہ۔ ہک سالا منجھ کڈھ گھندا ہے، ٻیا رات کوں ڳاں کڈھ گھندے۔ اوندیاں ضامن ماراں کتھ سانبھوں، جیندا دڑکا ہاں کڈھ گھندے۔ واہ واہ واہ، ضامن بہت اچھے۔ جو جیویں وات ساݙے کوں سمجھے چا، کوجھا تئیں مسات اونویں کوجھا نہیں۔ واہ۔ بس رہ ویندی ہے لالیں دی منہ توں برسات اونویں کوجھا نہیں۔ واہ واہ۔ واہ واہ۔ ایویں لعنت روز بھڄیندی ہے، پئی لعنت روز بھڄیندی ہے، ایویں کل کائنات اونویں کوجھا نہیں۔ واہ۔ ایہا ڳالھ ہے پچا رہ ویندے، ساݙا ضامن وات اونویں کوجھا نہیں۔ واہ واہ۔ اور ہک جا تے کل خیرات تھئی جتھ مخلوق خدا دی جھم ہئی۔ واہ۔ واہ۔ ہئی ادھی خلقت چاولیں تے، ڳئی ادھی خلقت سم ہئی۔ واہ واہ۔ توݨیں جتیاں چور مشہور ہامی، میݙی جا جا تیں دھم دھم ہئی۔ واہ۔ جݙاں ضامن ٻاہروں نکھتا میں، میݙی اپݨی جتی گم ہئی۔ واہ واہ۔ واہ واہ۔ حضرات رس۔ وت سجھ ابھرے کوں آ ڳئی ہے، جیڑھی پکڑ تے بس تیݙی سس تاں نہیں۔ واہ واہ۔ بر تھیوے شے وی ٻالیں توں، ہے گھندی کھس تیݙی سس تاں نہیں۔ واہ۔ جیڑھی لسی نال پئی کھندی ہے ادھ رات کوں رس تیݙی سس تاں نہیں۔ کیوں ضامن ڈھیر لکیندا پئی، میکوں صحیح صحیح ݙس تیݙی سس تاں نہیں۔ واہ۔ واہ۔ اور نظم یاد ہو سݨا ݙے۔ نظم، ہاں۔ ناں وی عظیم ہے تے بندہ وی عظیم ہاں۔ واہ۔ جڳ سارا ڄاݨدے میں تکڑا حکیم ہاں۔ واہ واہ۔ ناں وی عظیم ہے تے بندہ وی عظیم ہاں، جڳ سارا ڄاݨدے میں تکڑا حکیم ہاں۔ واہ۔ غیر ہووے بھاویں کوئی یار میݙو آوے پیا، بھاویں کوئی جینجھا اے لاچار میݙو آوے پیا۔ واہ۔ نزلہ زکام ہے بخار میݙو آوے پیا، جینجھا وی ہے کوئی بیمار میݙو آوے پیا۔ واہ واہ۔ واہ۔ دمے دا مریض ہے یا جینجھا وی کوئی پھٹ ہے، سستی دوائی ݙینداں، فیس میݙی گھٹ ہے۔ واہ۔ واہ واہ واہ۔ واہ واہ۔ سوہݨی ڳالھ۔ سر وچ درد ہے، ڈھڈ ویندے سُڄدا، کھیسے کوں میں ݙیکھ تے بیماری کوں ہاں ٻجھدا۔ واہ واہ۔ واہ واہ واہ۔ ایویں تاں نہیں ہر بندہ میݙو پیا لُجھدا، چھڑی مس کال ݙیوو میکوں ݙیکھو پُجدا۔ واہ واہ واہ۔ واہ واہ۔ سواری دی متھاجی نہیں، ریڑھا میݙا اپݨا ہے، چپ کر آوساں پیا، ویڑھا میݙا اپݨا ہے۔ واہ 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 واہ۔ کیا بات ہے صاحب۔ واہ ڈاکٹر واہ۔ سواری دی متھاجی نہیں، ریڑھا میݙا اپݨا ہے، چپ کر آوساں پیا، ویڑھا میݙا اپݨا ہے۔ واہ۔ اور ڄاݨدی ہے دنیا یکی مشہور ہے، پریں پریں توݨی میݙی پھکی مشہور ہے۔ واہ۔ واہ واہ۔ ایویں نہ تھی ڳالھ اتے شکی مشہور ہے، کھوسیں جیلے آکھسیں حقی مشہور ہے۔ واہ۔ قبض ہووے کہیں کوں یا لڳی ہووے رک کے، ساریاں بیماریاں دی پھکی ہکا ٹک کے۔ واہ واہ۔ واہ واہ۔ ݙو دے ادھ اچ ٻیٹھی مریض۔ نہ، اے ڈاکٹر ہے نا، حکیم دی ڳالھ۔ اچھا۔ کھنگ دی بیماری دا دوا اینجھا جوڑے میں، جیکوں کری کھنگ ہئی زکام لا چھوڑے میں۔ واہ۔ واہ واہ واہ۔ کیا بات۔ تھرمامیٹر منہ وچ ݙے کے چا تروڑے میں، سر وچ درد ہاسی چکی وانگوں ہوڑے میں۔ آلسی وی رڄ ہاں تے عقلوں وی مٹھا ہاں، حکیم تہوں میں بݨیا ودا ہلیں کولوں ترٹھا ہاں۔ اور میر میکوں ڄاݨدن، مہاݨے میکوں ڄاݨدن، شیخ میکوں ڄاݨدن، کٹاݨے میکوں ڄاݨدن۔ واہ۔ اندھے میکوں ڄاݨدن، کاݨے میکوں ڄاݨدن، ڳالھے بھولے سارے سیاݨے میکوں ڄاݨدن۔ واہ۔ پنڈی کولوں گھن کے اوکاڑے تئیں مشہور ہاں، سچی ڳالھ پچھ لو، دداڑے تئیں مشہور۔ شعر ولا، شعر ولا، واہ واہ۔ میر میکوں ڄاݨدن، مہاݨے میکوں ڄاݨدن، شیخ میکوں ڄاݨدن، کٹاݨے میکوں ڄاݨدن۔ واہ واہ۔ اندھے میکوں ڄاݨدن، کاݨے میکوں ڄاݨدن، ڳالھے بھولے سارے سیاݨے میکوں ڄاݨدن۔ واہ۔ پنڈی کولوں گھن کے اوکاڑے تئیں مشہور ہاں، سچی ڳالھ پچھدو، دداڑے تئیں مشہور ہاں۔ واہ۔ واہ۔ خوبی ݙساں ضامنا میں کیڑھی لا گھنداں، وݙی چھوٹی بوتل ہووے جیڑھی لا گھنداں۔ واہ واہ۔ اونویں میں کندھیرا ہاں چویڑی لا گھنداں، پارٹ ٹائم چھولیاں دی ریڑھی لا گھنداں۔ واہ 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 واہ، شعر ولا پڑھو، واہ واہ، سارے چنڳے ہن۔ خوبی ݙساں ضامنا میں کیڑھی لا گھنداں، وݙی چھوٹی بوتل ہووے جیڑھی لا گھنداں۔ واہ۔ اونویں میں کندھیرا ہاں چویڑی لا گھنداں، پارٹ ٹائم چھولیاں دی ریڑھی لا گھنداں۔ واہ۔ چرس وی ݙیندا میں وچیندا میں افیم ہاں، جڳ سارا ڄاݨدے میں تکڑا۔ واہ، واہ۔